علیکم آل ویور، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سنی خان۔ تاں اڄ دا کریندے ولاگ شروع۔ تاں ولاگ شروع کرݨ توں پہلے تساں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، لائک کر ݙیو اور بیل آئیکن کوں پریس کر ݙیو۔ اور جو جو وی نیو بندہ آوے ساݙے چینل تے، او ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیوے۔ تاں اڄ دا کریندے ولاگ شروع۔ تاں سب توں پہلے اے ڳالھ ہے کہ جیڑھا ساݙا ولاگ ہوسی، او کیندے متعلق ہوسی، او میں تہاکوں ݙسینداں۔ تاں ایندے توں پہلے تساں ساݙا چینل سبسکرائب کر ݙیو۔ تاں اساں مکان بݨائے ہن، تاں انہاں دے فرشاں دی اڄ رگڑائی تھیندی پئی ہے، تاں او اڄ تہاکوں ݙکھیندے ہیں رگڑائی کیویں تھیندی پئی ہے، او تساں ویڈیو وچ تساں ݙیکھسو۔ تاں ویڈیو ݙیکھ کے تساں اپݨی رائے ݙیسو۔ تاں شور ہوسی، شور کس وجہ توں ہوسی؟ او جنریٹر چلدا پئے، جیندے وچ میں نہ لپ سنک کر سڳساں، نہ ݙسا سڳساں نال نال، کیونکہ شور ہوسی، تہاکوں سمجھ نہ آسی۔ تاں بس تہاکوں او تھوڑا جیہاں ویو ݙکھا ݙیساں، فرش ݙکھا ݙیساں، ڈیزائن وغیرہ بھئی کیویں نکلدا پئے، رگڑائی کیویں تھیندی پئی ہے، تاں او تہاکوں ݙکھیساں۔ باقی جو اپڈیٹ ہوسی، او وی تہاکوں نال شیئر کریسوں۔ تاں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو اور ویڈیو کریندے شروع۔ اچھا ویور، شور ایویں پیا، گزارا کرائے۔ اے تساں چیک کرائے، چیک کر کے ݙسائے کمنٹ وچ۔